پاڻ فوج ۾ هلون؟ نه يار مون کي شرم ٿو اچي. اهو وري ڪيئن؟ يار جيڪڏهن پاڻ فوج ۾ هلياسين نه. ها. ته ٻه ڳالهيون ٿينديون. يا ته پاڻ ٽريننگ تي وينداسين يا ڀڄي اينداسين. ها. جيڪڏهن ڀڄي آياسين ته ٺيڪ آهي. جيڪڏهن ٽريننگ تي وياسين ته ٻه ڳالهيون ٿينديون. اهو وري ڪيئن؟ يا ته پاس ٿينداسين يا ناپاس ٿينداسين. پاس ٿياسين ته ٺيڪ آهي. ناپاس ٿياسين ته ٺيڪ آهي جيڪڏهن پاس ٿياسين نه ته ٻه ڳالهيون ٿينديون. يا ته پاڻ کي يونٽ تي موڪليندا يا بارڊر تي موڪليندا. يونٽ تي موڪليائون ته ٺيڪ آهي. جيڪڏهن بارڊر تي موڪليائون ته ٻه ڳالهيون ٿينديون. يا ته امن هوندو يا جنگ هوندي. جيڪڏهن امن هوندو ته ٺيڪ آهي. جيڪڏهن جنگ ٿي ته ٻه ڳالهيون ٿينديون. يا ته پاڻ دشمن کي شڪست ڏينداسين يا دشمن پاڻ کي شڪست ڏيندو. جيڪڏهن پاڻ دشمن کي شڪست ڏني ته ٺيڪ آهي. جيڪڏهن پاڻ کي دشمن شڪست ڏني ته ٻه ڳالهيون ٿينديون. يا ته لاش پنهنجا فوجي پنهنجو لاش کڻي ويندا. يا ته هنن جو فوجي کڻي ويندا. جيڪڏهن پنهنجا فوجي پنهنجو لاش کڻي ويا ته ٺيڪ آهي، جيڪڏهن هنن جا فوجي کڻي ويا ته ٻه ڳالهيون ٿينديون. يا ته هو پاڻ کي دفنائي ڇڏيندا يا ته جهنگل ۾ اڇلائي ڇڏيندا. جيڪڏهن دفنائي ڇڏيائون ته ٺيڪ آهي، جيڪڏهن جهنگل ۾ اڇلائي ڇڏيائون ته ٻه ڳالهيون ٿينديون. يا ته پاڻ کي ڪتا ڪانگ کائي ويندا هليا يا ته صابڻ ٺاهڻ واريون فيڪٽريون کڻي وينديون. ڪتا ۽ ڪانگ کائي ويا ته ٺيڪ آهي، جيڪڏهن صابڻ ٺاهڻ واريون فيڪٽريون کڻي ويون ته ٻه ڳالهيون ٿينديون. يا ته ان مان وهنجڻ وارو صابڻ ٺاهيندا يا ڪپڙا ڌوئڻ وارو. ڪپڙن ڌوئڻ وارو صابڻ ٺاهيون ته ٺيڪ آهي، جيڪڏهن وهنجڻ وارو صابڻ ٺاهيون ته ٻه ڳالهيون ٿينديون. يا ته ان مان مرد وهنجندا يا مايون وهنجنديون. مرد وهنجندا ته ٺيڪ آهي، جيڪڏهن مايون وهنتيون نه ته ان مان مون کي ڏاڍو شرم ٿيو. معنيٰ ڳالهه آهي اها. ڳالهه ڳالهه ختم ٿي وئي. بند ڪيو.